شعیب تو حالا بدے، مہمان نزدیک رستگا، ما ترا راہ داتا بازارا برو گوشت بگر بیا، تئی گوشت کجا؟ گوشت ءِ لالا گپاں مجاں۔ سجے بازار ما گولتا، بازار دو بازارا کتا۔ سجے بازار بھئی گوشت نیست۔ گوشت یک دکانیا رسے، آ بھی 1200 کلدار کیلوے۔ نو چون کنے؟ ما پدا بیران کو اتکاں۔ گوشت و ہر چالتا وڑی کنگی، ما مہمانا ڈال و دات نہ کنی، و گیس باں۔ وڑی و وڑی نہ کنگی۔ دگہ لالا چی کنے؟ اے چی کنے؟ تورو ما لوگ دپا درو یلہ ایں۔ سجے لوگ دپی گائیں تا۔ گٹا دے یکی کارچا۔ اے ٹی نمی کروساں چی یکی۔ تو منا شرے سوجی دا، راست گوشی، چی چکارا کایاں؟ اے ہمے کا، ہمے ٹیم با کار کایاں۔ یکی لیٹینگی، صحیح گوشی۔ او بلال، او بلال۔ ابا۔ بیا۔ ابا، ایرے تو من توارا ہے؟ آؤ، ایرے بلال جان۔ ہاں۔ مہمان مارا گتا، شپا شاما مئے کرا۔ تو چونکا، تو برو آ مسترکی کروسا بگر، خوشی۔ آ، کروسا؟ آ، وا، مسترکی کروسا بگر۔ اے و ابا منی چپی دست کارے، ایشی ما انو گری۔ تی چپی دست کارے؟ او بچار برو تو، بگری۔ 2 منٹ توکا دمان ریکائیں۔ آؤ، برو، برو، جلدی کن، تہار بوگائیں۔ تو چشکا لالا چادرا منی بدار گوں اور موبائل من 2 منٹ ریکائیں۔ او زوت کن، زوت کن۔ او گوشت ما پیدا کتی ٹیم ما زانی سخت بڑی پجرا بانگ دے وابا نیلے۔ یک برے تو منی دفا بکا، تی سرگا من چشکانی سندی، کارچ استعمال نہ کن۔ ہاں، ترا بجن۔ ہاں، ایش نو آلی چپ بالو میں سے۔ ہاں، مزہ۔ ای فٹبال پلیئر ہو منا، ای کاغذ اچو تچگے، پھر ڈائیگو بسیں بزی کے چڑھائی چچو چپو ہوا۔ چپ بالو سے سبا نیک مسر گوشت نزوری۔ اینو میں بزو تی سر باسوچے۔ اے و لالا اشکا پیداکے وسرا ڈائیلاگ جا۔ ہاں بلال، کروس کجیں؟ ترا گھنٹہ بھی من راہ داتا، کروس بگر، انو شاش تہاریں۔ ابا کروس ما گپتگا۔ ہاں۔ بلے کار کپتگا می چبلا منا دھوکا دا۔ ای روچو، کیچو، ما روچو، ای کیچو، ما ترا ابا ڈالی وارے میں منا سوچ کروسا ای گوما نبی۔ تو زم جتا متر یک گندگا تو روے چو کائے چو کروسا گیت نہ کرے تو 2 منٹ تو چوشی اسپیڈ پورا گاڑی ہے۔ تو زم جا۔ گڑا نی لالا چی کنے؟ چی وارے نئے؟ تو بگو نی چی بے وارے نے؟ پوتی مائی دی وڑ وارے نے دگہ رانے نے۔ دگہ رانے۔ ہمیں وڑ کنے۔ بدے چادر برو۔ لالا چادر زم تو جا۔